عزوز سلامتنا تقبلوا أبستفالالي كورنعات عالم تركبوا كبراتن كبرانا نلوم استدلوا حدشتن أوانا وزيناتات عزنا لكم قريبنا لنا نمكتتا لكم نعدم فلما قند نتتات نباخون كنبل إرترا أوشت من ريقا زباون سلوان ستمركوسا حدش استراتيجيكاو من قسقاستا تقبر كمزل لازم الكتن لعلوة امباسادر هاجر إرترا أب هاجر قطر لعلوة مراحة ديبلوماسيات أبيت صحفات كم استراخو زملكتن بريزيدنت أمريكا دونالد ترامب مس إيران ناب كل مدى وكينات نمملاس أب قمت أتيكو أنت نبرا نزات قدامنت محاو خمس جلسة زملكتن أوروبا بفلاي دما فرنسا بسنك برتع مع بالواعي على حدش حسابات هوتن كم زسانو زملكتن بانك إرترا أبيدو الكسبات انتكالن بزعبا زل عقن زي واللي باطيرا ناقفا زملكت هتص حقاو متحساسة وخمزة وصا زملكتن زبلن زحبرون زرزر زينات حزنا لكم قريبنا لنا كسع مودة تحتكاتاتولنا بخبرنا عدم أسمر أبز حلف أوان أبز واقرن أفريقيا زر زلو نايت التوزي من رقاق سعيبو منقست إرترا وشتاو من محدارون محيالن زباو استراتيجيون مسفحن زعلا محدش ناي بوليتيكا سقمتي وصد كم زلو تقاليتو بريزيدنتي سياسة فورك نتنوح عمتات صنحنا يسرح حكايد بمغيار أبستفالالي لعلوات ناي منقست تريتات حدش شمونياتات متعرراي يكايد له أبزيوم حدا اتنوح عمتات أوشت لوجستيكس موهاد عبرة السبن زواو من محدار زنطفة أمباسادر عبد الله موسى زرخوا حدش شمتي تكس زمن كسغاس زي بريزيدنت إساياس نتوم أزيام زؤمنو وصيتاويان زغون سبا سلطان ناب كل فينا منيستر زواو من محدار بوتاتات بممداو وشتاو سنسلت عيا منقستن محيال زقورا سقمت مخانو تنتنتي قلتو إذا وشتي إرترا زكايا زلو متعرراي مستي أبقروا بتهاجرها زر زلو زيرو غناتات تستأساسر مخانو تحبيرو أبدو إتيبيا بسنك وشتاو نايتو تغلولاو أبتحت عاوي تقط تركب أم عراب دما سودان أبناي زي مرقا عودة تحبيزا تركب بتوسخي أب مبرق زركب قيح بحري على ملخاو درجة أزي وسان مأخل نقدم مخانو إرترا استراتيجيكا وقداسنة المعكاب تسرح لها بريزيدنت سياسة فوركي أبز غروا جزي أب كايرو مس بريزيدنت قبسي عبد الفتاح السيسي أبز كايدو وقعو مبصح حدشنا استراتيجيكا ومحزنات فتيرا له كل تيوم راح تبز قبرو واسممع ستتا قيح بحري بتقا بحر زركب هاجر أطرح خم حادر له زبلتو نعمر قصي حيزم له زيد ما نتقمي إرتران قبسن أب كايح بحر زو حسن وطا حيلتات زقبرو وإذا أتاونت زكالا خل مخانون تحبيرو إذا إرترات وسط زلا سقمتي نتي أبز غربا جزي بقالي أمزوبا ومرحتي بزعوا وشتاو من رقاقا إرترا زلعلو وحتتات بقبر زوها من لاش مخانو ينقر إرترا خمنا كالات كينات وصاي منسترتاتا بمتنخارن حدش دمانا من محدار بمتاو وشتاو حيلا ترألا استراتيجيكا وقمامة إرترا وقايح بحري نقطة عدلات تهاجر عويرة وحزلو أيو دوات متسوى عن حسب محداث زمناو نقد زيادة قروات نمقوار سعرتات يقبر له زيد ما إرترا أبكرنا أفريكا كما أخل نقد ترانزيت كتسرح زلو عقمي زعبيو كتوا إرترا أو تحت استفال على زواتات بدوهاتات عالم لغاو سقطتات نكوان تتصنحة تهاجر استخطلتون إرس مركوزا بوليسي نقطوا برحقة المساح حقاز خوينو خمزلو سمايا قطوا يقلتو يخون مبار جنا زيادة وفرين مسحابن ناولك عودين مسفحن زيادة سرحت خمزلو يتكس إرترا أبزلاغ قطوا عويت نمساح أبسبعو سقاتات تكنولوجي تحت غرطن تقورا زلا وفري نمساح عدلات كتوا تهاجر زهب تسفى مخانو يقلت زلا هزوتنا قداسن متحساسبي كبانك إرترا بانك إرترا أبيد والكسبات انتكالن بزعوا زلو عقن زي واللي باطيرا نغفا زملكات هزوت حقاو متحساسبا وصيلو نسوا كف زيقا هون تكال هاقراو باطيرا نغفا ناي متقام مسلت رح زي كونس حقاو قباعات ناي مفتصا من حلافنتوون ألو هاقراو باطيرا كبانك تاتوصاي أبيد والكسبات انتكالاتن عقن زي واللي نزتوسنا قزي خطعز حقاو يكونن بز مسرت كبانك تاتوصاي تتحيزو زلو باطيرا نغفا كساعلت سالاسان حالين حملة تشحن إسران شدشن أبزولو قزي أبانك غابزركو حساباتكم أكاونتكم أتاو تقورو حساب زيولكم لما بهوصص حدش حساب كفيتكم أتاو تقوري حبر إذا تقليتو زولو ممرح مزية تكبر بانك إرترا حقاو سقم تغوص المخانو يفلت لعلوي أمباسادر هاجر إرترا أب قطرن لعلوي مرح دبلوماسيات تنزخونه كبر أمباسادر علي إبراهيم أحمد لومي معلتي مسكور منيستر قديات كتماتات عبد الحبين حماد العاتيان أبيت صحفة تراخيبهم كلتيوم وقنات دما أب مونغو خلتيوم حوات هاجرات زلو خلت أوزم دناتات نمحيال زخول من قدتاتن أب حبرا وروحاتات نزلو عودتات بمحبار مسرح زلوهم عدلات ما يتملو فرنسا بسنك برتع مع بالوعي لإلى حدا شحوتهم سينهم أوروبا بفلاي دما فرنسا زترأي زي تلمد العلمة مغد كبيل سبعة وعنوة يورد لهم
ሰመዝ ጥዕና ፈረንሳዊ ዘውፅኦ መግለጺ ሓደ ሰሙን ኣብ ዘይመልእ እዋን ብሰንኪ ሓደገኛ ዋዒ ልዕሊ 1,000 ሰባት ከም ዝሞቱ ሓቢሮም። ኣብ ፈረንሳይ ልዑል መጠን ሙቐት ንፈለማ እዋን 40 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ይርከብ። ሃገራዊ ትካላት ህዝባዊ ጥዕና ፈረንሳይ ከም ዝገለጾ 85 ሚእታዊ ካብቶም ውፅዓት ዕድሚኦም 65 ዓመትን ካብኡ ንላዕልን ዝኾኑ ዓበይቲ ሰባት እዮም። ኣስታት 40 ሚእታዊ ዝኾኑ ግዳያት ኣብ ውሽጢ መንበሮም ኣባይቶም ከለው እዮም ህይወቶም ስኢኖም። ኣብ ርእሰ ከተማ ፓሪስ ዓመታዊ ዝካየድ ዝነበረ ውሩይ ፌስቲቫል ሙሉእ ብሙሉእ ሰሪዙ። ኣብ ፓሪስ ዝርከቡ ሆስፒታላትን መካነ መቃብርን ብሰንኪ እቲ ዝበፅሐ ቁፅሪ ግዳያት ኣብ ትሕቲ ከቢድ ፀቕጥን ስራሕን ይርከቡ። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ ኢራን ኩለ መድያዊ ኩናት ንምምላስ ኣብ ግምት እቲ እኳ እንተነበረ ኣብዚ እዋን እዚ ግን ብዲፕሎማስያዊ ዝርርብ ሓደ ግዜ ዝካየድ መጥቃዕቲ ክጸንዕ ይመረጽ ክብል ዎል ስትሪት ጆርናል ነቲ ዘተ ዝፈልጥ ምንጭታት ኣሜሪካ ብምጥቃስ ተማልሰሉ ጸብጺቡ። ብመሰረት ጸብጻብ ትራምፕ ምስ ሚኒስተር ምክልኻል ኣሜሪካ ፔት ሄግስ ኣቦ መንበር ሓበራዊ ሓላፊ ስታፍ ኣሜሪካ ጀነራል ዳን ኬይን ብዛዕባ ተወሳኺ መጥቃዕትታት ብዙሕ ዝርርብ ኣካይዱ እኳ እንተነበረ ክንድኡ ግን ንዘተ ክቕጽል መሪጹ። እቲ ፕሬዚደንት ግን ናብ ሙሉእ ኩናት ምምላስ ብፍላይ ምስ ጉዳይ ምፍታሕ ኒኩለራዊ ኣጽዋር ብዝተኣሳሰረ ንጻዕርታት ዲፕሎማሲ ካብ ባቡር ክወጽእ ከም ዝኽእል ገሚቱ ይብል። ትራምፕ ብተወሳኺ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ዘተ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ 18 ነሓሰ ናይ ኒኩለራዊ ስምምዕ ሓሊፉ መቕጻሊ ጽቡቕ ከም ዘሎ ኣብ ርእሱ ድማ ንዝኾነ ኢራን ኣብ መንጎ ክልተ ሃገራት ዝተፈጸመ ምጥሓስ ስምምዕነት ንምምላስ ውስን ንጽል መጥቃዕቲ ክእዝዝ ምዃኑ WSG ሓቢሩ። ኣብ ዓዲ እንግሊዝ ዕቕባ ዝተባሃቦም ሰባት ኣታዊ ምርካብ ምስ ጀመሩ ንመንበሪኦም ዝተገበረሎም ደገፍ ኣስታት 10,000 ፓውንድ ክምልሱ ከም ዝግደዱ መንግስቲ ተፍሊጡ። እኹል ገንዘብ ዘለዎም ሰባት ኣብቲ ዝመጽእ ዘሎ እማመ ኢሚግሬሽን ዕቕባን ዝተሓወሰም ሓድሽ ሕግታት ምስ ግዜ ከካፍሉ ክሕተቱ እዮም። እዚ ድማ ሎሚ ናብ ባይቶ ክቐርብ እዩ። እዚ ሓድሽ ሕጊ ዕቕባ ነቶም ኣብ ዓባይ ብሪጣንያ ናይ ምስራሕ መሰል ዘለዎም ሰራሕተኛታት ዕቕባ ዝምልከት ክኸውን ከሎ ሓተቲ ዕቕባ እውን ዝምልከት እዩ። ኣብቲ ሃገር ብቃወምነት ክሰፍሩ ብቑዓት ምዃኖም ድማ ክኸፍሉ ኣለዎም። ጸሓፊ ውሽጣዊ ጉዳያት ሻባና መሐመድ እቲ ለውጢ ደገፍ መሰል ዕቕባ እዩ እንተኾነ ሓላፍነቱ እውን እዩ ኢሉ ወሲኹ ድማ ሰባት ኣበርክቶ ክገብሩ ህዝቢ እንግሊዝ ንዝለገሰሎም ክመልሱ ምስ ዝኽእሉ ከምኡውን ክነብሩ ንጽበይ ኢሉ። ብመሰረቶም ውጥናት ስራሕን ኣታውን ዘለዎም ስደተኛታት ነዚ ገንዘብ ክምልሱ ክግደዱ እዮም። እዚ ድማ 10,000 ፓውንድ ክኸውን ትጽቢት ይግበር። ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያት ቅድሚ ወድሒ ክፍሊቶም ቅድሚ ፍጻሞም ኣታዊኦም ክንደይ ክኸውን ከም ዘለዎም ግን ገና ኣይተወሰነን። ኣብ ቤት ጽሕፈት እዚ ነቲ ክፍሊ ግብራዊ ፍትሓዊ ምዃኑን ንዝኾነ ስደተኛ ናብ ንደት ከም ዘየእቱ ንምርግጋጽ ኣብ መጻኢ ነቲ ክፍሊትን ደረት ምምላስን ገንዘብ ምትዕርራይ ስልጣን ክህልዎ እዩ። ፕሬዚደንት ሩዋንዳ ኣፍሪካውያን ዓብዪ ራእይ ዘለዎ መራሒ ክመርፁ ፀዊዑ። ኣፍሪካውያን መራሕቲ ናይ ሃገሮም ዓብዪ ልምዓት ራእይ ክህልዎም ይግባእ ዝበለ ፕሬዚደንት ሩዋንዳ ፓል ካጋሜ በዚ መዳይ ብቕዓትን ራእይን ዘለዎም መራሕቲ ናብ መራሕነት ክመፁ ይግባእ ኢሉ። ፕሬዚደንት ሩዋንዳ ፓል ካጋሜ ነዚ ዝበለ ኣብ ዝሓለፈ 27 ሰነ 2026 ኣብ ሃገሩ ሩዋንዳ ኣብ ርእሰ ከተማ ኪጋሊ ኣብ ታሪክ ሃገሩ ዘድህበ ዋዕላ ኣብ ዘካየደ እዋን እዩ። ሕማቕ ውፅኢት ካብ ሕማቕ ሓሳብ እዩ ዝነቅል ዝበለ ፕሬዚደንት ሩዋንዳ ፓል ካጋሜ ካብዚ ሓደጋ ንምድሓን ታራ መራሕነት ዘለዎ ምዃኑ ኣስሚሩሉ። ነዚ ኣብ ግምት ብምእታው ድማ ኣፍሪካውያን ዓብዪ ራእይ ዘለዎም ኣብ ልምዓት ዝኣምኑ መራሕቲ ክመርፁ ይግባእ ዝብል መልእኽቲ ከም ዘመሓላለፈ ማዕኸና ዜና ቲኣርቲ ኣፍሪካ ይሕብር። ኣብ ደቡባት ኢትዮጵያን ሱዳንን ዝካየድ ዘሎ ኩናት ዛጊድ መወዳእታ ከይረኸበ ሕጂ እውን ብዝበለፀ ተጋዲዱ ከቢድ ውግእ ይካየድ ከም ዘሎ ተገሊጹ። እዚ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ህጹጽ ደገፍን RSFን ዝካየድ ዘሎ ዳግማዊ ግጭት ኣብቲ ደቡባዊ ከባቢ ርኡይ ወታደራዊ ምንቅስቓስ ፈጢሩ ይርከብ። መንግስቲ ሱዳን ወይ ድማ ሰራዊት ሱዳን ትማሊ ኣብ ዘውፅኦ ወግዓዊ መግለጺ ሰራዊቱ ኣብ ደቡባት ኢትዮጵያ ምስ ሓይልታት RSFን ካልኦት መሻርክትን ኣዝዩ ከቢድ ውግእ ይካየድ ከም ዘሎ ኣፍሊጡ ኣሎ። ብመሰረት መግለጺ ሰራዊት ሱዳን ኣብዚ ኩናት ዓወት ይሰልጦ ከም ዘሎ ነቲ ኩናት ብምዕዋት ከዓ ኣገደስቲ ዝኾኑ ቦታታት ኣብ ትሕቲ ቁፅፅር ከእቱ ከም ዝኸኣለን ሓቢሩ። ማዕኸን ዜና ሱዳን ትሪቡን ዝተባሃለ ፍሉጥ ጋዜጣ እውን ነዚ ጉዳይ ኣመልኪቱ ንምንጭታቱ ብምጥቃስ ዝርዝር ሓበሬታ ኣውፅኡ ኣሎ። እቲ ማዕኸን ዜና ከም ዝሓብሮ ሰራዊት ሱዳን ኣብ ደቡባት ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ተኸታታሊ ከቢድ መጥቃዕትታት ሰፊሕ ከባቢታት ክቆጻጸር ክኢሉ እዩ። በአንጻሩ ድማ እቶም አንጻር ሰራዊት ሱዳን ዝዋግኡ ዘለዉ ሓይልታት RSF መሻርክቶምን ብቐሊሉ ኢዶም ይህቡ ከም ዘለዉ እቲ ዜና የርኢ። እዞም ሓይልታት ነቶም ቀዲሞም ዝሓዝዎ ቦታታት ንምልቃቕን ንምክልኻል ዝዓለመ ጻዕሪ መኸተን የካይዱ ምህላዎም ተገሊጹ ኣሎ። እዚ ድማ እቲ ውግእ ኣዝዩ ተሪር ምዃኑ ክልቲኦም ወገናት ብርቱዕ ቃልሲ የካይዱ ከም ዘለዉ የመላኽት። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝተዳለዉ ሓደሽትን እዋናውን ዜናታት እዚኦም መስሉ ነይሮም። ኣብ ዝቕፅል ንዝፍነ ቪድዮ ብቐዳምነት ንኽበፅሐኩም ንቻነልና ላይክና ሼር ብምግባር ቻነልና ሓደሽ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባር ናይ ቻነልና ቤተሰብ ኩኑ። ክሳዕ መወዳእታ ስለ ተኸታተልኩምና ብኽብሪ ነመስግን።